یقین بزانت کہ شمئے داتگیں مہر زند ءِ گام گام ءَ منا یات ءَ پریننت و زندگی ءِ یات ءَ پریننت و لبزانک ءَ و زبان ءَ گوں آئی ءِ مہر و محبت ءِ یات ءَ پریننت کہ من گندگا ہاں کہ ہما بیگاہ ءِ 6 بجے گا بگر تا کہ ہنو منی واجہیں کماش، بزرگ، منی دوست، منی سنگت آئی دیوان ءَ ساڑی انت، نشتگاں۔ نہ ایوکا نشتگاں جسمانی صورت ءَ، بلکہ آنی دماغ ہم حاضر ایں، من چارگاں، گوش دارگا ہاں۔ پرچا کہ اے دیوان ءَ او دماغ ءِ حاضر بوگ ہم کرزیت کہ منی چاریں دانکاں چہ پیسر ہما شاعراں کہ وتی پربند ونتاں شمئے دیما، آ سک باز بالا و بلندیں خیال اتنت، بلے واجہ زوراک بلوچ ہم زوراکے کہ آ گوشگا ات کہ اسحاق چہ درستاں مستریں شاعرے، وہدے کہ واجہ اللہ بخش بزدار نشتہ، واجہ سعید مزاری نشتہ، تو اے منی واسطہ کہ استیں شرف ءِ گپے، بلے من اے واجہانی کہ استیں ساہگ ءَ سر بوت نہ کناں۔ آنی شاعری ہما جاگہ است۔ یک رندے پدا ما بلوچی ادبی سنگت ءِ کلیں دوزواہانی، آہانی سنگتانی کہ آہاں اے مراگش کہ ٹہینتت، یقین بزان کہ اے باز تاریخی دیوانے، تاریخی مراگشے کہ تونسہ شریف ءَ ادا ٹہینگ بوتا۔ اے ردا من واجہ اللہ بخش بزدار ءِ، واجہ نبی ساجد بزدار ءِ، واجہ زوراک بلوچ ءِ، حمید بلوچ ءِ، شوکت توکلی ءِ، واجہ سلام چاکری ءِ، واجہ سلیم بزدار ءِ، واجہ سعید مزاری ءِ و اے کلیں سنگتاں کہ شعر ونت یک بلاہیں لڑے و مئے کلانی منتواراں یک رندے پدا کہ آہاں مارا اے شرف و اے محبت و مہر بخشاتگ۔ من شمئے گیشیں وہدا نزوراں و ہمے سکینا دیاں کہ اے وڑیں دیوان، اے وڑیں مجلس ہر وہدا برجم بباں۔ مئے گوں شمئے یکجاہی ہمے وڑا برجاہ بہ بی و انشاءاللہ ہمے وڑا برجاہ بی۔ اے کلومیٹرانی فاصلہ ایچو دوریں فاصلہ نہ اں۔ وہدے کہ دل نزیکاں تو کلومیٹر اے فاصلہ مانا نہ دار۔ او ما وعدہ کناں کہ منی گڈی رند نہ بی۔ من ہم کایاں و چہ شما وعدہ گراں کہ شما ہم کائے۔ و اے ردا ما واجہ حامد علی بلوچ صاحب ہم سک باز منتا گراں کہ اے مراگش یا ادے کہ لبزانکی ادبی چست و ایرانی سر و پرانی اے رنگا پیدا بوگ، آئی سکین، آئی مہر، آئی دلبڈی الما گونیں کہ من گندگاں کہ ادا سنگت بالکل جوش و جذبہ ء گوما وتی مراگشاں یا وتی دیواناں دیما برگا۔ حامد علی صاحب یک استادے یا زانتکارے، بلوچی زبان ء سرپدیں و زانت، بایدیں کہ ما اے وڑیں واجہاں چہ آہانی رندگیری ء بکنیں و بازیں چیزاں در ببریں۔ من و واجہ حامد علی صاحب یکیں میتگ و یکیں دمگ ء مردمیں، بلے ما زیکین ء دوشیگین یک جاگہ ایں۔ یقین بزان کہ من چہ واجہ سک باز چیز در برتاں۔ من آ واجہ ء منت ء گراں و آئی ء اے ہم گوشاں کہ اے سنگتاناں انگت ء دلبڈی ء ضرورت انت۔ نوں من وتی یک پابندیں یک نظمے واجہ اجازت۔ ادا چنت رنگ مردم چنت کردار، ادا چنت رنگ مردم چنت کردار، چو شیشگ بنت گندگ سنگ بازار۔ ادا چنت مردم چنت کردار، چو شیشگ بنت گندگ سنگ بازار۔ زبان و قول درآمد چہ وتا وت۔ زبان و قول درآمد چہ وتا وت۔ ادا گوں مطلب ء ہمگرنچ حاجت۔ ادا گوں مطلب ء ہمگرنچ حاجت۔ چکراں چو گنوکا بہت و قسمت۔ چکراں چو گنوکا بہت و قسمت۔ ہما پیشی وڑا انت ہیل و عادت۔ زبان ء دوچ ادا بس نند و گوش دار۔ زبانا دور چدا بس نند و گوشدار۔ و بران انت، ببخشت، مران انت پل ادا چہ ترکگا سر۔ مران انت پل ادا چہ ترکگا سر۔ جہان انت گاریں کشکے دوست و دلبر۔ مران انت پل ادا چہ ترکگا سر۔ جہان انت گاریں کشکے دوست و دلبر۔ شمشتگ ہر کسا نوں پشت واتر۔ شمشتگ ہر کسا نوں پشت واتر۔ ہراب و شر حسابا یک برابر۔ ہراب و شر حسابا یک برابر۔ گناہ و نیکی چہ وت گار و گمسار۔ ادا چنت رنگ مردم، چنت کردار۔ کڑامبگ ہر ہبر، ہر گال و گشتانک۔ کڑامبگ ہر ہبر، ہر گال و گشتانک۔ گشے جندا دیان انت وہد تیلانک۔ بلے چانٹے دپا باندات میلانک۔ بچار اوشتاتہ جاہی ہر تچ و تانک۔ بچن ہر کس وتا جندا بنزار۔ بچن ہر کس وتا جندا بنزار۔ او زبان مئے عقل اشکیلاں چہ سستا۔ زبان مئے عقل اشکیلاں چہ سستا۔ اوادگ لبزی چیلک لہتے رستا۔ اوادگ لبزی چیلک لہتے رستا۔ ہبر پشکپتگاں بس کرد جستا۔ منتوار۔ ہبر پشکپتگاں بس کرد جستا۔ کیا نوں یات باں زرتشت اوستگ۔ ما رمبینتگ وتی سک دور پجار۔ ما رمبینتگ وتی سک دور پجار۔ او اسحاق، ای سال و ماہاں چے گلگ پر۔ اسحاق، ای سال و ماہاں چے گلگ پر۔ مئے زیکیں روچ چہ پیریگا گنتر۔ اسحاق، ای سال و ماہاں چے گلگ پر۔ مئے زیکیں روچ چہ پیریگا گنتر۔ و شمشتگ پاگ چوڑ کسے ء چادر۔ شمشتگ پاگ چوڑ کسے ء چادر۔ حیال و لیکہ انت وہدے مسافر۔ گڑا بزاں بے مانا ہرچی گال و گپتار۔ بزاں بے مانا ہرچی گال و گپتار۔ و ادا چنت رنگ مردم، چنت کردار۔ چو شیشگ بنت گندگ سنگ بازار۔ دگہ یک غزلے گوشاں، اگر شما اجازت ہے۔ دامنا وہدے دگہ رندے بچار، او وڑے وہد۔ دامنا وہدے بچار، آ نزانت شگرب و مگرب کہ شتیں، وہدے شتیں۔ چاچا، ما نزانت شگرب و مگرب کہ شتیں، وہدے شتیں۔ ما نزانت رند ء پدا شام و سہار، او وڑے وہد۔ چہ جست کت گوستگیں باریگ کہ چے چی بوتا۔ جست کت گوستگیں باریگ کہ چے چی بوتا۔ زیک چہ مرچی ء رند ء شزار، ہو وڑے وہد۔ و درست کنت مارا مئے پیشانی ء کرچکاں وانیت۔ درست کنت مارا مئے پیشانی ء کرچکاں وانیت۔ وہدے باجو کہنت ہمراہاں تزار، ہو وڑے وہد۔ ما تئی دروازگ ء دیما چو کپوکیں سنگا۔ ما تئی دروازگ ء دیما چو کپوکیں سنگا۔ کس نزانت تو کئی دیدار ودار، ہو وڑے وہد۔ کس نزانت تو کئی دیدار ودار، ہو وڑے وہد۔ منتوار۔ ما تئی دروازگ ء دیما چو کپوکیں سنگا۔ کس نزانت تو کئی دیدار ودار، ہو وڑے وہد۔ چو اسحاق اتکگیں باریگ ء وڑا نوکتیں ما۔ چو اسحاق اتکگیں باریگ ء وڑا نوکتیں ما۔ بوتیں چو گوستگیں سالانی قرار، ہو وڑے وہد۔ دامنا وہدے بچار، ہو وڑے وہد۔ یک غزلے گوشاں گڑا چہ شما چہ پدا موکل لوٹاں۔ شپ شراب درست حراب۔ شر تو، شر تو، شپ شراب درست حراب۔ زندگی انت حراب، درست حراب۔ شر تو، شپ شراب درست حراب۔ زندگی انت حراب، درست حراب۔ بیا وتی ٹکراں بہ نزاریں۔ بیا، بیا وتی ٹکراں بہ نزاریں۔ یک و دو چی حساب، درست حراب۔ یک و دو چی حساب، درست حراب۔ و ما و تو پتکگاں، ما و تو پتکگ انت وتی ارواہ۔ ما و تو پتکگ انت وتی ارواہ۔ درائیں چاگرد کباب، درست حراب۔ درائیں چاگرد کباب، درست حراب۔ و باگ بالو کیا بشوازاں؟ باگ بالو کیا بشوازاں؟ پل، کنٹگ، گلاب، درست حراب۔ باگ بالو کیا بشوازاں؟ پل، کنٹگ، گلاب، درست حراب۔ او کشک چنچو وڑا، کشک چنچو وڑا بباں سرجم۔ کشک چنچو وڑا بباں سرجم، کشک تئی زلف تاب درست حراب۔ کشک چنچو وڑا ببنت سرجم، کشک چنچو وڑا ببنت سرجم، کشک تئی زلف تاب درست حراب۔ او کسہاں نیست زیک و بانداتے، کسہاں نیست زیک و بانداتے، مئے قلم، مئے کتاب درست حراب۔ کسہاں نیست زیک و بانداتے، مئے قلم، مئے کتاب درست حراب۔ او چونیں تئی اے اسحاق بازارے، چونیں تئی اسحاق بازارے، آگہی شوق واب درست حراب۔ شر تو، شپ شراب درست حراب۔ زندگی انت حراب، درست حراب۔ منتوار شمئے مہرانی۔ سلام۔